قدرت ڳولائيندس ٽپ ڏيئي اٿي، چيائين ادي، چيائين ادي ڪٿي اٿئي؟ ادي ڪٿي اٿئي؟ ڪٿي آهين تون؟ ڏس توکي ته مان چوان تنهنجو ادي تنهنجو دشمن آ. چيائين نه ناني ائين ڪيئن ٿيندو؟ پوء ڇو اٿين ننڊ مان؟ چيائين ادي توکي ننڊ ۾ توکي اديء مارايو آ. تو ته پنهنجو گهر ستو ويو منهنجي گهر ڪيئن آئين؟ هتي ڇوڪري دماغ کي ڳالهه سائين لڳو. چيائين واقعي مان ته گهر ستو پيس ناني وٽ مان ڪيئن جائي ڪيئن پڳس؟ اهو ته مان توکي چوان ته تنهنجي سر کي ڪجهه ٿئي ته ڀل پوء توکي ٽڪي ٽڪي ڪيئن به ڪري پوء هي گهٽي ڏياري مون ڏي اچي گهوڙو. تو وارو گهوڙو روئندو ٿو روئندو پيو اچي، توکي اڃا به توکي اعتبار نه ٿئي، تون وڃي ڏس، تلوار ڏس، تنهنجو گهوڙو سڄو تنهنجو رت لڳو پيو آهي، تون ڪٿي آهين؟ توکي اديء سڀ ائين معنيٰ مارائي ڇڏيو، ٻوٽيون ٻوٽيون توکي ڪري ڇڏيائين. اهو ته مان توکي معنيٰ قدرت جيڪو مون کي ڏنو ڏياري ته اهو مان توکي تيار ڪيم. چيائين ها، چيائين ها. وڃي جو سائين ڏٺ ائين جو هٿ جو ائين ته واقعي ته ائين تازا رت لڳا پيا ها. تلوار ڏني گهوڙو سڄو رت لڳو پيو آ. چيائين ناني بس منهنجو غلطي هو واقعي. ڪاوڙ مان سائين چڙهيو. منڊي کي اڃا ڊڄ پيو ٿئي. چيائين تو وارو ڀاء ايندو. چيائين چريو آهين يا. ماري ٻوٽيون سوٽيون گهوڙو ته الائي ڪاڏي ويو. چي نه سائين. منڊي کي اڃا کٽڪو پيو ٿئي، ڇڏ ته وڃي لڪان. سائين اچي چيو سائين ڏٺي ته واقعي سائين در ڏنائين سائين ٻئي ڄڻا اندر ويٺل هجن. ها ڀيڻ هن وارو منڊو. ٺڪا جو در کي جو لت ڪرائين ته. ڏٺي ته واقعي ٻئي ڄڻا ويٺا آهن. ها ڪڍي تلوار چيائين منڊا ڏي حوال ڪيئن عشق ڪندين؟ چيائين ادي تون مون سان پاڻ ائين تون مون سان ائين پاڻ ڪيو ٿي تون تون مون کي چئين هان، تو مون کي چئي هان جنهن مان توکي چيو هوس ته بابا تون شادي ڪندين جي نه، توکي نه ڏيان مڙس، مان تنهنجو ڏوهاري هوس. الله جو پٽ مان گناهه کنيو کڻان ها ۽ تنهنجو به مان ڏوهاري هوس. جڏهن تو مون کي چيو ئي ڪونه ته مان توکي ڪيئن ڏيان مڙس؟ سڀاڻي ويهي چوندين ته ڏٺو اٿئي، ڀاء هاڻي مون کان تنگ ٿيو الائي ڇا، مون کي مڙس ٿو ڏيارائي. روزيء، تون پنهنجي راز خوشيء سان تون شادي ڪرين ها، مان توکي منڊو ڇا، مان توکي ڪاڻو ڏيئي مان هلي وڃان ها، هليو وڃان ها. تو منهنجي معنيٰ سر کي معنيٰ چٽ ڪيو اٿئي، هن جي ڪري. اهي ته منهنجا ڀاڳ ڀلا ها ته مان وري مان چڱو ڪري گهٽي ڏياري اٿئي، مون کي معنيٰ نئين زندگي وري ٻي معنيٰ مون کي ملي آ. نه ته تو مون کي چئين ها، چوين ها ته ادا مان هاڻي شادي ڪندس، هاڻي هي ڳالهه هيئن آهي، توکي مان نه ڏيان مڙس ته پوء مان تنهنجو ڏوهاري ڏوهاري جو پٽ هوس، توکي مان ڏيئي هليو وڃان، تون پنهنجي راز خوشيء سان شادي پيو ڪرين ته مان توکي ڏيئي هليو وڃان، مان ڪهڙي ڪهڙي مصيبت مان بچي آيس، تنهنجي لاء مان ڪيڏا ڪيڏا ڪاشالا ڪاٽيم. ڪيڏا ڪيڏا ڏس مان تنهنجي لاء مان ڀڳيم، آخر منهنجي سر کي تون من زيان ڪرائي ڇڏيو اٿئي. هاڻي ادي مان ڪٿي توکي مان ڇڏيندس، هاڻي توکي ڇڏڻو ناهي. چيائين جهڙي منڊا ڏي حوال اڳ ۾ تون هي مج چيائين اڳ منڊي کي وٺ هي ڪاڏي ويندو مون وارو ڀيڻ. وا ٺڪا جو تلوار ڪين منڊي هتي وڃي پيس. ورائي اچي وري اچي ادي جي مٿان اچي بيٺو. چيائين ادي ڏي حوالو چيائين ادا مون کي معاف ڪر مون کان غلطي ٿي وئي ائين. چيائين نه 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 هاڻي معافي الله کان گهر. مان توکي معافي جڏهن تو منهنجو سر وڃائي ڇڏيو ٿي هاڻي مان توکي معافي ڪٿان ڏيندس. نه ته تون مون کي چئين ها ته بابا مان شادي ڪيان ها ته منهنجي لاء هي آهي، مان شادي ڪندس، مون کي شادي ڏيار بس. توکي مان شادي نه ڏياريان ته پوء مان تنهنجو ڏوهي. ٺڳا جو طلاق ڳاٽو اتي منڊي جي مٿان سمهاري چيائين، هاڻي سمهي پئو ادي، اسان جو الله وائي.